نشكر كثير الشكر للإخوان اللي حاضرين معنا واللي الحمد لله زارونا وقدروا يتسجلوا في المركز ديالنا. وبهذه المناسبة هذه الأهداف ديالنا هي استقبال وتوجيه المهاجرين بشكل قانوني وتعزيز الحالة الاجتماعية للمهاجرين وتعليمهم اللغة العربية بالدارجة للرجال كبار وصغار نساء ورجال تنقلوا إدماج المهاجرين في المجتمع المغربي توفير سوق الشغل تأطيرهم في ورشات مهنية متوفرة في المركز. جينا لهنا في المغرب وفي فاس بصفة خاصة دونك تعلمنا يعني رغم ديك الصعوبات اللي واجهنا تبارك الله يعني الجمعية ديال الأياد البيضاء ما خلت قنط كما تيقولوا قلبت على الدراري وكل شيء وتهلت فيهم مزيان ودابا أنا واحد من دوك الطلبة اللي جاو واستفادوا من الدارجة ويعني نقولوا شوية شوية المهم ديك الأساسيات صافي لقلنا يعني الفضل كله ترجع لسيدنا محمد السادس يعني هو اللي تيدعم هذول الجمعيات باش يوقفوا معنا يعني هو ما يمكنلوش هو الملك ويكفل بداك الشيء كامل يعني خصو واحد يدير شي حاجه هو يدعم كما داروا هذول ويعني الشكر وكل شيء ويعني ماما جميله الله يطولها في العمر وخليها لنا ان شاء الله يعني كندعو عليها بكل الخير داكشي اللي خرجنا هنا من الغطاء في البرد توقف معنا في الشتاء تدير الرحلات حتى افران حتى كذا يعني دور باش تعرف المغرب شنو هو والثقافه ديال المغرب دير حفلات جمعه كسكس اجو الدراري كاملين يجلسوا انا الحمد لله كل شيء بخير كتدعم يعني معنويا وماديا ثقافيا ورياضيا وكل شيء يعني هذا الشيء اللي استفدناه كامل من هنا والشكر والشكر جزيل الشكر لجمعية الأرياد البيضاء والسي طه وهنا يعني تبارك الله فيه والأخت الكريمة فاطمة زهرة وباقي الكابتن ديالو وشكرا شكرا ديال الدخل المادي ديال العيش
باش تقوت، وفي نفس الوقت انك تدمج معك مغربيه. سهيلة في الاوراق لا يعني بالنسبه للسهيلة في الاوراق حنايا دائما تحت الاشاره ديالهم، وبالنسبه لنا انا عندنا تسهيلات دائما، ان اللي عنده تسهيلات في الاوراق ولا شحال نقدروا باش نساعدوه ونمشيو معاه وحتى ياخذ نقاط التجربه ديالو. لا بروميير شوز سوي بيان دو ميشيلو سي اون اون ايدي ا نوتر اسوسياسيون. L'association Les Mains Blanches, fondée en 2007 sous le slogan Nous sommes là juste pour vous. L'association Les Mains Blanches est une association pour but des travaux sociaux en général. Et parmi ses fonctions, l'intégration des migrants et des pays. Notre objectif, on travaille actuellement sur un grand projet qui va aider nos frères et nos sœurs migrants en général. Ce projet-là, c'est pour l'intégration des migrants, des réfugiés, a été créé pour un but. Promouvoir l'état social des migrants et réfugiés, faire apprendre la langue arabe aux migrants et réfugiés, bien éduquer leurs petits enfants et l'intégrer au sein des écoles primaires. Même nous avons des classes ici pour les psy. Encadrer les jeunes pour assumer leur avenir. Former les migrants et les réfugiés pour avoir une intégration légale au sein de notre société. Et on veut jurer que tout ça pour assumer notre avenir. Fournir de l'aide aux migrants dans tous les cas, orientation juridique, l'accueil et la protection des réfugiés et des migrants. Bonjour les amis. Finalement, je n'ai pas beaucoup à dire. C'est tout juste un petit détail que j'aimerais demander à Maman Jamila, par rapport à cette promesse qu'elle est en train de nous promettre. Et nos inquiétudes, c'est quoi? Nous, on est prêts à travailler avec elle. On veut travailler avec elle. On veut apprendre l'arabe. Mais nous avons des petites difficultés. Si elle est capable de nous aider, de ce qu'elle vient de dire, nous on est prêts à travailler et à apprendre à faire tout ce qu'elle a besoin. Oui. Il y en a beaucoup. Parmi nous, il y a certains qui sont en problème de carte ce jour, problème de logement, problème de la nourriture, il y en a plein. Mais on va essayer de modifier ça sur le bout de papier, déposer à Maman Tamina, comme ça elle va sûr. Dans ce programme. Nous, on est prêts à travailler avec elle. C'était nos objectifs. إلا كان عندهم تسجيل غادي نجدد لهم الوراق ديالهم، أوبليجي لا تسجيل اللي عنده الحق بأنه ياخذها راه حنا غادي ناخذوها. بالقانون. وبالنسبة للمواد الغذائية راه أنا دائما كنحاول بأمكان أن كنعرف الظروف كيفاش كتكون، لابد كتكون شي حاجة المساعدات، الألبسة، بالنسبة للترونسبور راه دائما كنترونسبور كنحاول باش نعطيكم ترونسبور. لي سافوار دابور لوجيتيف. L'association, c'est quoi exactement envers les migrants, c'est-à-dire que nous qui sommes les subsahariens. La deuxième question, d'abord, le but, l'objectif envers nous. Et la troisième question, est-ce que l'association, vous avez la probabilité d'aider des gens qui n'ont pas l'autre à la carte séjour, c'est-à-dire qu'ils n'ont même pas le contrat de bail, ils n'ont même pas l'inscription, ou bien. C'est-à-dire que des dossiers. Ben les gens, ils ont déjà des dossiers, mais c'est incomplet. Voilà. Et aussi, quatrième question. Vous savez, nous aussi, nous sommes des étrangers, nous avons des problèmes aussi au niveau du financement. C'est-à-dire qu'au niveau du loyer, est-ce que vous avez la possibilité aussi de nous aider au moins pour nous aider financièrement au niveau du loyer? C'est-à-dire qu'une vie sociale. بالنسبة للشهادة ديال الاعتراف
غادي يقول الشهاده ديالو. بالنسبه لي غادي ندير شي تكون اللي بغا يدير شي ستاج عنده لي ديبلوم وبغا يدير ستاج نسيبتو في لي ديسكاج نعطيهم لي كارت. غادي نعطيهم واحد لي كارت ممكن تبقى عليه شي وحده لان انخرط في الجمعيه شهاده ولا كارت. لا كارت كتكون ديال الصبر حتى باقي القايد اللي عند الدائره اللي تبغي تشتغلوا فيها تقول انا كنقرا في البلاصه الفلانيه كاع لي 12 لكن نجيو عندك. ولكن انا عاوتاني كنقول عندي راجل اختارت في الاسبوع ديال الكارت شغل يجي يحضر باش نزيد هذا اللغه. ومن بعد تعرفت على واحد الصديق هو مغربي ودلني على هذه الجمعيه ديال جمعيه الحياه البيضاء وشديت معاهم الحمد لله 12 شهر ديال اللغه الحمد لله مزيان دابا. تنادي وتنصح اخواني واخواتي من بقية الدول. انا ما نقولش افارقة كاينين اوروبيين كاينين كدا خصهم هما يتعلموا هذه اللغة حاجة مفتوحة. دونك يعني الشكر والشكر خالص الشكر جمعية الحياة البيضاء ورئيستها السيدة المحترمة الشريفة السيدة جميلة بعزيز المدير ديال المركز اللي تحسبوه بحال خويا وصديقي وصاحبي كل حاجة الأستاذ طه شرح الدين وبقية العمال يعني هذاك الحلوة الكبيرة ديال الشكر كاع عطوها لسيدنا الملك محمد بن السادس نصره الله من هذا المنبر. يقول يعني هذاك الشيء اللي كيديروه هو ودابا ما ولاش الملك ديال المغرب وحده، راه هذا كنقول المغرب ديال العالم يعني الملك ديال العالم كاع سبحان الله. ربنا يخليه لنا
ديك العلاقات المفتوحه اللي دارها ويعني ما تحسدش كاع وتساوي بيناتنا سواء عربي سواء فين حل يا كل شيء عنده واحد. وانتم كتشوفوا في الاعلام شنو تيدير بلا ما نعاود بزاف في هذا الشيء. دونك يعني كنقول نعطي النداء لاخواني يلتحقوا بهذه الجمعيه. والله راه جمعيه غتستفيد من يعني ابار داك اللغه تستفيد من دبلوم خياطه بزاف ديال الحوايج. حتى هي المراه المعنفه القضايا ديال المراه حتى هما والطفل والاسره كيساهموا فيها. دونك الشكر ديالي وجزيل الشكر للمغاربه كاع في الاخر كاع المغاربه يعني البلد تبارك الله غير ظهروا فيها صافي. ميرسي. Je suis mademoiselle Zamboche Stiglant. Je suis très contente de pouvoir de venir ici dans cette association. Ben, je remercie beaucoup madame Jamila, maman Jamila, de nous avoir donné cette opportunité et aussi le roi Mohamed VI. Je vous remercie. Ma fille elle s'appelle Sarah. Elle a 4 ans. Elle n'a pas encore commencé à étudier, donc elle est là avec moi toujours à la maison. Et elle aussi, elle vient pour étudier ici dans l'association de Maman Jamila. Bon, je remercie tous ceux qui étaient là aujourd'hui avec nous, qui ont eu à partager ce moment. Et aussi, je remercie Maman Jamila